الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. پروگرام انشاء اللہ تعالیٰ شروع کروں وہ چند کیا سارو تم انتظار ہم دے سدا چورا گوال دی دا ٹول را جمشی بڑا بلا کہو ٹول دا ولی نی خبر ادا دے سدا ڈے فخر خبر دے سنی شیا متفقہ طور بندے دی ہسپتال پر بارے کی را جمشی دی دا دا فخر مقام دے بیا با خبر ادا دے سدا ہسپتال کم خبر دی اب تا سا ٹول مشران اڑان دے کی ہسپتال ددی دا اگتی تے یوڑا لو ٹول سامان یوڑا لو دیر بھی طریقی کاریوں کو دی انگوالو سرے ظلم کو اور سیتے اکڑا لو بکار ہوتا سوا سا اہا ہسپتال دی ہم بحال کرے وے اگت اخبت سامان راوڑے وے دی دے اخبت سامان راوڑے وے بلے دا کیر چکی را کم انگوال پراتا دی غریب خلق دی اور دا بڑی جاتو والا دو تا سبا نمیش بھی رو سی ہسپتال تا گاڑی نہیں بندوبست سرا رہی بگٹو تا وہ پتوا سوا یا پتری سوا یا پتری دس سوا ہسپتال تا گاڑی نہیں سی نہ وہ گاڑی بندوبست مش پہ نہ وہ چوی اور دا خلق پر لڑزی گی بہم خبر ادا دے ستا جی را کم و خلق کو زیتے اکڑا لو اور ظلمی وکو تو حقوال سرا انگوال بلکل بڑھ سر بالکل کس نہ بس نہ کہی اور دو دیو پل خفی ہوئی تو دید پارا اتفاق پکار رہے کتا سو کی چیر اتفاق راشی تو انشاءاللہ تعالیٰ دا اسپتال بہ بھی نور طریقیاتی کرونا بہ ہم کی گی اور دمو کم موجودہ ایمینے دے تو پیزو کلو کی تو اس کی سمکار بودا انگوالا دا پارا نہ دے کڑے کڑے دی موجودہ ایمینے مردہ باب موجودہ ایمینے مردہ باب الیکشن رہو مدی کی سیاسی خبر نہ کہو ہو انگوال سڑے جوڑ کو انشاءاللہ تاس تبا انگوال خان کر کئی بلے ورے با ہسپتال کی راغ للو ایم پی اے او ور سارا نفری وا آغو مدے بندوبست جوڑ کڑلو سیرا سامان پورا بیا واپس شوے دی مو ہسپتال کیا موجود بو سگا سامان خو خود نو او الٹا مدے ہو اسپتال کی یا خبر ہی کئی میڈیا والا سرا سالور پیک اپ نوری ہوا تھی بے سکل ہم ہوا تو وہ انو سیرا دا خو نوری پیک اپ ہی ہوا تلی او انگا سامان خو خود نہ دی موجود بے دقا کاسان ہوں تا لاس واچا والو تو دی خبر ہی بہتا بوس کرو او بل دا ستا ایمینے دی یا ایم پی اے دی تو مجھ ستا بوس تو وکڑلو مجھ سکل خبر ہی کرو خو تا مو اطلاع وکو سرا شو تو مو دا مطالبی دی دا غا مسالی مدی آغا موتا نراجی او نما تیفون وی چھتا ہی نمو سر ملے بی گی نو دا مسالی چکو موتا نشی حل کوئے بیاسیشی دا ما تی دغتا وداری پکار دی سمو سوچ و کتی باندی ستسی کاسان منتخب کو سغا دمو خبر آوری دیشی او مو مسالی حل کی او محشی ما تی ایتا خبری ما تی ندی کری بدغا کی پی سمجھے کہ بدمو علی وقا سو خبر آنوی کری پیشاور کی چکو اسپتالو نا جوڑ شوی پہلا ریڈنگ اسپتال ہو ڈی ریڈنگ اسپتال دا بعد چکلا خیبر اسپتال جوڑی دو پیلی مطلی ڈی ریڈنگ کی ہوئی بیا غوالا سامانی خیبر اسپتال ترا وڑے ہو چکو آگا تا خپل سامان پورا ہو پا خیبر اسپتال تا خپل سامان پورا ہو بیا چکلا مطلی کمپلیکس جوڑی دو بیا دو اسپتالو نو خون نورو اسپتالو نو نا سامانو نا روڑی ہو چکو خود ایک پل مطلی سامانو نا دگا کو اندر سے کو ہاٹ والا اسپتالو نا چکو دمو سردا زیادہ بیلی وش ولو دا دا غریبانو والا اسپتال دیکی با مطلی غریبان پیدل راگ للو او مطلی دو با مطلی دا غا ٹوٹا پوٹا علاج بی وشو غب وجود مطلی دا یون امکار دا پارا پیشاور تا بی ریفر کی کولو اوس مو دا غا مسالی دی بیو خدا دا مطلی دا دکو اسپتال والا سامانی وڑے غیر کنونی وڑے دی سکتری والا آرڈر سکو مو سر اپروت دی غد بعد بل آرڈر ندی را غلے آگا آرڈر خلاف ورزی ویلے وش والا غدا ویلے دی سی جو محبا دی دینا نا چی زور سٹاف اور زور سامان باندھا جی کی بھی دا چایو اڑلو خو سارا دا قانونی کروئی وشی خو تا دا سیزا ملاو شی او اس با ملے با بازار باندھے لگا کی بھو مخفل ٹیم بر دا آفتا ٹیم مور تا جن کڑے دے سکا آپ جی کے ملے مو تا دا سامان واپس نشو مل زور سٹاف واپس نشوالو نو مو با آفتے بعد ملے بیا پیا جا مرتا بھی او مدے بازار بہ باندھ بھی او مدے بہ کم کی سمتا کروئی خال کو وکا غزی موار بہ قانون ہے سرکار بہ انشاءاللہ آدھر دی وہ گورو پوش بھی
تمو مخکی ورتا کړي دا آرڈر دې دسی کړي والا جڑے گی افسوس قوم دو نادانی باندھے اسپتال 2013 کے کمپلیٹ شہر ہے 2013 نا پینزو کلو کے دے بندوبست چاہو نا کو ستے تے سامان خستے ہیں نور تا بڑے لوکیٹ شو نور تا پوسٹونے لوکیٹ شو اسم ہونے شو اس پا آخری ٹیم در آغلو دے اسپتال پا چورا سامان ہے دے اسپتال خودا خودا 50 بیٹو نا اسپتال دے دے سر بطرے 100 بیٹو نا اسپتال سنگے انتظام کی نم مشین ریوٹا ناوی راگلا نم پا چا شہر آلو مو اپیل کو وزیر اعلیٰ تا سو فوری طور باندھے سیکٹری ہیلتھ اور موجودہ ایڈمنسٹریشن تھا سدھا تو بندوبست ہو کی فوری طور باندھے کرتا تھا سامان والی اور کہتا تھا پوسٹوں نے سینکشن کی اور کہتا تھا ڈاکٹران اسپیشلسٹ والی اور دمو موجودہ اسپتال پخپل صورت کی پخپل سے باندھے پریک دی سدھا نے کہا مجھے دے آگا اسپتال اعتراض نہیں تھا لیکن سنگ اس بن خانوی لو اسپتال نے کلا جوڑشی انگو کی لگ دی بھائی سب پتہ باندھے اور اکسی آباد دی دباندے کورم راجی دباندے وزیرستان راجی تو ہم کو بلا کر ڈسٹرکٹ دے دد بیماران دے لے راجی مدا اپیل دے تو فوری طور باندے ہفتے کے نئے نئے دا اسپتال بحال کی ورنہ بصورت دیگر دمو مجبوری بدائی سمو بیا ہر دا احتجاج کو بازار پر بندو پے اجام ہڑتال بھی تاو پے سان مدا اپیل کو تے پکار دے سرکار دے دباندے غور کی اور فوری طور پہ اپل نہیں بلا خبر ادا کیدیشی سمودی پر دیم غور کو چھ مپلو یو نو بائی کاٹو چھ کفرس کا دمو دا مسائل نہ حل کی گی نو مپلو نہ میں بائی کاٹو نہ خبر دے تے پرائی بیا لو یو دچ کاری کو اپیل کو دا سوال کو چھ فوری طور پہ دی غریب خلق دا مسئلہ حل کی اور فوری طور پہ دا سامان روانی اور سٹاف تو فوراً دی اسپتال تک پر واپس کی اور غدا پارا دا نئی سٹاف بندوبست کی اور کرنا کی کہ فرض کا غالی اٹھم ہی خدا دا فوری طور پر پکار دے دا سٹارٹ کی انشاءاللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مشرانو کسرانو سٹولو دا سلام علیکم مشرانو تری افتے وشوے چما کور والا لاس مات شوے دی اسپتال اپریٹر چکم دے دا ایکس رائے اپریٹر دی ایکس را وبستی دی نو ایکس رے باندے خو ڈاکٹر چی غا خو سے چنگ ایکس را دے مغه سے غبا غا چی غا یی سیرا دا خو نہ خوک دے نہ زخمی دے دا چنگ ما دے دا خو مات نہ دے بس غا غسی ویلو نو تری ہفتے ما کور والا لاس غڑے کے گرزا ولے دے کدا سے نہ اہلا کارکونان پدی اسپتال کی وی نو متا دا سے نہ اہلا کارکونانو ضرورت نشتا دا زر تا زر برخاست کر سی او اسپتال خدای او کی زراخ پل جاتا واپس راشی لاس تا نور جوڑ شی موی چا اعتراض نیشتا خو کم از کم دی که آغا کم کرکنان دی آغو تا کار صحیح کول پکار دی دا لاس چی تا که ما تی دی اکسرا چی تا او بستی دا ار تری اکسرا ما سرا دی دا تا سو کتے شو نو ما زگداد بندی علاج ہو کو آغا ما تیلو چی دا تا چا بندی کری مالی یرا دی کور والا سرا مورو را غلیو زور سانو خو غد سی یو اکسرا او بستی دی جی چا لاس یو جی ما تی اکسرا بل جی او بستی تما تو یا چا دسی پودریان نشیان غا دسی که اسپتال کے کارکنان جڑے گی مو با بس دخر سر او بیان ہوتا جی بوش مو کو ٹولو مران دیو پس منڈے ویلی او سا پر مو دا چاہے ایسا ندی کری اور نر کبیر شو اترازات تھی اکثر پا مو باندی او یرا تاسو عمر زیادتی تاسو داوی تاسو غاوی تاسو داوی آخر مون دا انگو اسی دون کیو پاکستانیان یو یو پاکستانی ایسیت سر ازاد آتا سو تا سوال کوم ستا سی نا اہلا کارکنان کہ اسپتال بھی نو چاہتا سے نا اہلا کارکنان ورکی بھی مجھ سے فیدا ہے اور تاسو میرا بنیوں کو دی بھائی غور فکر ہو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ سبحانہ وتعالی فی کتابہ المجید اعوذ باللہ من الشیطان الرجیم ولا تهنوا ولا تحزنوا
وانتم الاعلون ان کنتم مؤمنین. دما مسلمانانو ورونو دما هنګوالو ورونو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سورا کسان سددی دی احتجاجی علامتی احتجاج کی موجودگی غٹولو تا مبارک باد اور شاباش کے پیش قوم دا آغا کسان دی کی موجودگی چکم ہنگوال دی اور دا ہنگو دا ترقی اور دا سہولیات و درد خپل زر کی لری ہنگو افرادو نا ڈاک دی خلق ور کی ڈیر دی خود ہنگو سرزمین دا ہنگو ہنو امان دا ہنگو ترقی کم زرونو کی درد لری غا اندہ نمائندہ جماعت دی اور دا علامتی احتجاج دا صرف اور صرف یک یوشید بارا نن رجا مشوی دا مسلمانان دا ہنگوال ورونا چا مقامی انتظامیہ نا وزیر علا سے پوری دمو دا اعلان اور دا پیغام ہو رسی گی. وزیر علا سے تا ہنگو تا ما خیال پانچ سال کی صرف یک یو جالی راگے اور افسوس دادے چا تکلا راگے دا ہنگو تا رکی دا پارا دا ایٹا کے نخللا بلکہ دا ہنگو شہر تباہ کولو پارا دا پہلا ایٹا اوچھا تا کڑلا دیر دا افسوس اور دا شرم مقام دے. مجھ سے امید والا روز غیر سیاسی ہو کر بابانگی دو حل دا پختنا کول غوالم خپل ایم این اے نا خپل ایم پی اے سیبنا چدی سرزمین ہنگو دی وڑکی گوندی شہری ہنگو کے تاسو کم خپل فعالیت ظاہر کرلو کم دا سے ترقیاتی کارمو کو زغبان دی تاسو خپل بیس یا خیوی اور خلکو نبیاد خپل نمائندگی دا پارا دا ووٹ مطالبہ ہو کو وڑو وڑو کرونا خود آگو خلکو وکرلو چو کم سارا دتا دمو دا ہنگوالو نمائندگان نو غوتا جی کے فلاحی کرونا وکرلو مو غوتا خپل داد پیش کرے دی مو خودیر امیدونا خپل ضرورو کی دی نمائندگانو نا. دویم خبر ادا دی مو هرگز اعتراض نشتا دا ہاری و دی سرزمین ہنگو بین پاتی کی دن کی ہاری و فرد دا حق دے سخطا ترقی میں ہوشی سہولت میں لہوشی ہسپتالونا لاس جوڑ شی مو اعتراض اور باندی نشتا حکم زر کرونا چا مشران امو تاویر سے کی پریخلی دی غای داری پکار دی رانگی نشی مزید غبان دی ترقی اور دی سہولت کار پکار دی وشی اور افسوس دی تغاد نکی گی دا ہسپتال دا سوڑ کم ہسپتال دا ہنگو سیٹی ہو دا دا انسانی معالجے دا بارا ناکافی سہولیات ورکی موجود ہو خوغ باوجود مو دا بسر و چشم قبول کرے ہو چا ناکافی صحیح خو کم از کم ایمرجنسی دا بارا با وقت ضرورت خود مو یو مقام شتالی چا مو دا صحیح کی دے خو اوس خو یو دا سی دیتا یو کلی ترقی دا بارا یو دا سی اقدام ہو شولو شہری رام کو اور یو کلے آباد کرلو سکتا نہ دا شہر کس نہ دا بلکلی کس رسائش دا دے ان پر زور مطالبہ دا دے صدا ہسپتال دا فل فور اندی ہفتے کے دوبارہ بحال شی بحالی دو سرا بہترین کوالیفائیڈ سٹاف پر دا مہیا شی اور دی حکو دی ہنگو عوام دا بارہ دا سہولت فراہمی یو خرو اقدام وشی انشاءاللہ تاسو قبول لینا شی انشاءاللہ. افسوس خبر ادا دے اخیری خبر کو چہنگو والو ٹولو تا پکار ہوئے چہارا چلی ہوئے ددی احتجاج حصہ جوڑ شوی ہوئے گرچے مو ڈور ٹو ڈور اطلاع خلکو تا نہ دیر کڑی اور صرف مدا کوشش کرے چہ نمائندہ جماعت دا جرا شگا دا احتجاج ہوگی ریکارڈ کی دا علامتی احتجاج کا فرض کوا دا مدا مطالبہ و نہ رسیدہ اور دا دو خوی گنو سارا خود سونو کو دمو مطالبے باندے نو انشاءاللہ اگلے ہفتے با پورا ہنگو دی سڑکنو باندے موجود بھی نہ با سڑک باندے گاڑے بھی نہ بیو دکان انشاءاللہ خلاص انشاءاللہ بس اوکے ایک آر حکمت جواب راکو نعرہ تکبیر الرحمن الرحیم مونا مکی مرگرو ڈیر خیخی خبری ہو کے دے مطلب خبر
مونا مخی مرگرو ڈیری مطلب والا خبر ہے وہ کہ خیخی ہوا خبر ہے وہ کہ افسوس دادا تکسنے کے دمو مولئی سے بوئی لو لکسنے کے مودا مولئی سے بوئی لو دا افتتاح صرف ہی بدل کو ریزے بدلے کے دو چہرہ غنی ریزے بندی عمران خان رسی وزیر اعلیٰ رسی بیاہو آغا وادی سکومی پا وقت میں پورا نکے دیکھے کم از کم در سلور میشتے تیرے سے آیا وزیر اعلیٰ صاحب تا دس پوچھ نو دی اسپتال تا تشہ خلا کی کرا دی اسپتال پر ڈاکٹران لگی دی اسپتال پر انسٹرومنٹس لگی خوار دا سیا سے دی رتلو نہ مخ کی دی پر ادا بند بس کڑا وائیں علی دی علی دی دا افتتاح کڑے کڑی وائیں اگر یو مثال نہ دی مسل دس وکو دی اسپتال سرا لگا سرنگی وا نووی جوڑے نووی تن نووی جامے دے چاولی وی نہ دورتا سونا چاولی وی او یو جوڑ کپڑو زڑو کپڑو کی دا نووی جوڑا کڑی وی پگا چھن دا پور کڑی وی رخصت دی وی بے نووی جوڑا کڑی وی دی وزیر اعلیٰ سے مودی اسپتال سے اندگا اندگا غیر وکر سرا نو افسوس دا دی وزیر اعلیٰ سے بدبرا لکا سرنگی مولئی سے بوئی لو لکی دا پرا الانو لے کڑی ویا اور ڈیولیمنٹ کرونو دا پرا خودی مود پرا یہ سم لوگوں کو نموز دا عرض دا تو دو کم سامان وڑے دا کم دیانے سٹاف وڑے دا بدلے کڑے دا یا خود دیجا تنو یا سٹاف روشی یا بلکہ سامان سے کم دا آگا سامان دی مو دی زڑا اسپتال دے واپس شی او کنی لگا سرنگی دا مرگرو ویلو نمو بیا ہر قسم احتجاج بکو انشاءاللہ اتفاق سر بکو بازار بم بندو ہر شے بکو بازار بانی یو چاکار ہوئی اور دسی ملے دا کی نرے